بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ تعالیٰ نے ناں تو، جڑا دلاں نے بھیت خوب جاننا۔ اج جناب اساں جائی رہے ہاں ایلزبری، جڑا اساں پچھلی دفعہ اساں گئے ساں ایلزبری، انصر گلزار نے گلزار ہاؤس وچ، جنہاں جناب لیبر پارٹی نی جڑی ہے لورا کرک سمتھ، اس نال اساں میٹنگ اتھے رکھی سی۔ انہاں نے میٹنگ نال اے فائدہ اساں کی ہویا سی کہ میرپور انٹرنیشنل ایئرپورٹ نے بارے چ وی اساں گل ڈسکس کیتی سی، اور انہاں نال جناب میں اے وی گل اساں کیتی سی کہ جچھرے ایئرپورٹ بننا، اچھرے پی آئی اے بحال کیتی جائے۔ انہاں جناب لورا کرک سمتھ اساں نال وعدہ وی کیتا سی اور وزیر داخلہ کی لیٹر وی لکھیا سی اس، تاں اس نال اے بڑا فائدہ ہویا سی کہ پی آئی اے نا اعلان ہوئی چکیا سی کہ بحال ہونی چاہینی ہے اور اساں بحال ہوئی سی۔ دوآ نمبر اے ہے کہ اساں اج پھر جلے ہاں، ایک تاں انصر گلزار صاحب عمرہ کری کے آئے نا، اور دوبارہ انہاں نال گزارش کرساں کہ پچھلی دفعہ تساں گل کیتی سی، تاں اے جیڑی گل ہے، انہاں اگست چ آکھیا سی، اس تو بعد ستمبر چ، 1 ستمبر کی نی گئے نا، ہن 15 ستمبر نیاں خبراں سننے آں پئے۔ اج میرے نال میرے پیارے بھائی، عوامی لیڈر میں زیادہ انہیں کی آخنا ہونا ہے، اے پیار نال، اے نہیں آخنے، لیکن میں انہیں کی تاں آخنا، انہاں ہمیشہ عوامی حقوق واسطے جدوجہد کیتی ہے، کشمیری عوام واسطے، پاکستان واسطے، اور کرنے رہسن۔ انہاں نی جیڑی بھی کوئی گل ہونی ہے، ایک بڑی دلیل نال ہونی ہے۔ بروڈ اپ اچھن یا کوئی جلا کسے کی قائل کرنے، ایک اپنے اچھے انداز نال، اچھی گفتگو نال، پیار محبت نال کرنے نا، او اس طرح غلط بیانی نہیں کرنے۔ لیکن اے ہے، انہاں کی میں چوہدری محمد، میرا مطلب ہے چوہدری محمد شباب، گراں نا ناں میکی کونی یاد رہیا جی۔ ڈگار، ڈگار ہے، ہن یاد آئی گیا، ڈگار۔ تے انہاں کی میں گزارش کرساں کہ پلیز اے کوئی دو ترے گلاں کرن۔ تساں پتہ آخرا پر پھر بھی میں گلاں کرساں ایک دو۔ انہاں کی جناب 1 منٹ دینا وا۔ جی چوہدری شباب صاحب۔ السلام علیکم جناب، میرپور ڈویژن انٹرنیشنل ایئرپورٹ کے ساتھیو، سارے کی سلام ہے جناب۔ تے اس تو بعد عرض یہ ہے کہ اساں جائی رہے ہیں جناب، انصر گلزار صاحب نے ایلسبری، انہاں جس طرح خانپوری صاحب دسیا، لاسٹ ٹائم انہاں میٹنگ کرائی سی لورا کرک سمتھ نال، اور اس دفعہ پھر اساں انہاں کی ملاقات بھی کرنی ہے، عمرہ کری کے انہیں مبارک بھی دیساں۔ اور اس تو بعد انہاں نال جناب اس بارے چ بھی گل ہوسی کہ مزید اگے اس حوالے نال کیا ہوئی سکنا۔ تے دوستو، چیز یہ ہے کہ ہر چیز تو بالا ہوئی کے، ہر چیز تو تساں جناب اپر تکو، اپر بالا ہوئی کے سوچنا، اور کوئی جماعت، کوئی مسلک، کوئی علاقہ نہیں ہے۔ ہر ایک جڑی چیز تو اپر ہوئی کے سوچی کے جناب، تے اس جڑی تحریک ہے، میرپور ڈویژن انٹرنیشنل ایئرپورٹ نی، اس نی حمایت کرنی، اور باقی بھی جتنے اتھے مطلب مسائل آئے، انہاں پر بھی جناب تساں ساڑے نال اتفاق وچ رہنا۔ تے میں جناب اتنا ہی آکھساں، بہت شکریہ۔ تے باقی جناب خانپوری صاحب خود خطاب کرسن۔ او ماشاءاللہ جی، ماشاءاللہ، بھائی شباب صاحب، اللہ تعالیٰ انہیں ایک صحت دیا، تندرستی دیا، بڑیاں پیاریاں گلاں کرنے ہونے نا۔ انہاں جناب، بیسیکلی اساں جانے نا مقصد ہے میرپور ڈویژن انٹرنیشنل ایئرپورٹ نے بارے چ کہ اساں تحریک جاری رکھی ہے، تحریک کونی اساں روکی، اور تحریک نہ روکنے تے نہ کوئی روکی سکنا، اور نہ کسے کی شک شبہ ہے۔ میں دسنا چاہنا، یہ شک شبہ اپنے دلاں چ کڈی چھوڑن کہ اساں تحریک روکساں یا تحریک رکی جاسی۔ انشاءاللہ میرپور آزاد کشمیر، میرپور ڈویژن چ انٹرنیشنل ایئرپورٹ بنسی۔ اور اساں چوہدری شباب صاحب اج ڈرائیونگ کری رہے نا، اور اے تساں تکی سکنے ہو، تساں ڈرائیونگ کری رہے نا چوہدری شباب صاحب۔ میں تساں کی سڑکاں نا تھوڑا جہا نا ویوز دسی اوڑاں، کیونکہ اگے گڈیاں بھی ہیں نا۔ میں دسنا پیا کہ ٹریفک لائٹ ہے، روڈ بند ہے۔ میرے نوجوانوں، میرے دوستو، میں تساں کہ نوجوانوں، میں تساں مخاطب ہوئی کے چیزاں آخنا ہونا۔ جڑے لوگ نیگیٹو گلاں کرنے نا، غلط گلاں کرنے نا، خود غلط ویڈیو بنانے نا، اس طرح اس تحریک نال اساں نال اس طرح کوئی تعلق نہیں ہے، چاہے کوئی بھی ہووے، چاہے جس طرح، لیکن اساں اس چ ضرور آکھساں کہ اساں میرپور ڈویژن چ انٹرنیشنل ایئرپورٹ ہونا چاہینا۔ جس طرح کئی لوگ ویڈیو بنانے ن، کئی گروپاں چ میسج کرنے ن، کئی کیا آخنے ن پے، لیکن اساں کی اس تحریک اگے نہ چوہدری شباب کی کوئی روکی سکنا، نہ میکی روکی سکنا۔ اساں ڈنکے کی چوٹ پر میرپور آزاد کشمیر نے حقوق نی گل کرنے رہساں اور انٹرنیشنل میرپور ڈویژن انٹرنیشنل ایئرپورٹ کی اساں تحریک جاری رکھساں۔ جیہڑے اساں نال دوست بھائی جڑے نے، او جڑے رہو، اپنے اساں نی آواز نال آواز بنتے رہو۔ اس چ اے فائدہ ہوسی، جس طرح انصر گلزار صاحب ہور وی بڑے بھائی نا، ساریاں نے ناں کندا کوئی رہی گیا تے پھر آکھسن پتہ نہیں کیا وجہ۔ جس طرح انصر گلزار صاحب نال اج جانے نا ساڑا مقصد یہی سی کہ لورا کریگ سمتھ نال اساں دوبارہ میٹنگ ارینجمنٹ کرن اور اساں جناب انہاں کی دوبارہ یہ گزارش کراں، اپنا ایک پھر موقع پیش کراں کہ تساں 14 اگست نا اعلان ہویا سی، پھر 1 ستمبر نا، ہن 15 ستمبر نا ہویا، اس چ اساں نظر ثانی کیتی جائے اور اس چ اساں نال اور کشمیری عوام نال اتنی بڑی زیادتی نہ کیتی جائے اور دوبارہ وزیر داخلہ کی لیٹر لکھیا جائے جس چ جناب اساں کی سہولتاں میسر ہون۔ اور ایک اور میں تساں دساں، میں واپسی اور وی گل کرنا چاہنا سا، یہ اساں رستے جائی رہے ہاں، میں تساں کی تھوڑا جہا ویوز دسنا۔ اے تکو ایلزبری نا رستے وچ جانے پئے اساں۔ اے ویوز ہے، اے تکی سکنے ہو تساں۔ اے نہ سوچو، اے تکو ٹریفک ہے، روڈ بند سی۔ اور پیارے بھائی چوہدری محمد شباب وہ ڈرائیونگ کری رہے نا۔ اساں دوستو گل اے ہے، لاسٹ ٹائم ہائی کمیشن لندن وچ راجہ محمد یاسین صاحب، لیبر پارٹی نے ایم پی، جنہاں جناب چوہدری محمد شباب ڈگار انہاں نال رابطہ کیتا سی، اور لارڈ قربان صاحب انہاں نال قونصل صاحب وی گئے سن، انہاں چوہدری شباب صاحب نال رابطہ کیتا سی، اور انہاں دسیا سی کہ میں اساں جائی رہے ہاں، اساں میٹنگ ہے، صرف کوئی چند انہاں بندے بلائے نا، اور انہاں فزیبلٹی رپورٹ نے بارے چ گل بات کیتی ہے، اور انہاں جناب آکھیا 2 تو 3 مہینے، اساں 2 مہینے دیساں انہاں کی، اس تو بعد جناب اساں اپنے پرائم منسٹر پاکستان اور چیف آرمی نال گزارش کرساں کہ زیادہ ٹائم نہ کیتا جائے، ٹال مٹول نال کم نہ کیتا جائے، کیونکہ فیصل آباد نا میں سنتا ایئرپورٹ انہاں تیار ہے، کم کرنے والے کم مسافر کرانا شروع کری دیتا، جس طرح کوئی نہ ہی نہیں سی۔ میرپور آزاد کشمیر، میرپور ڈویژن انٹرنیشنل ایئرپورٹ نا پہلے کم سی، اساں پہلے آواز اٹھائی ہے اور اس وچ اساں آنے ہاں کہ پہلے اے کم ہونا چاہینا سی۔ کشمیر نے نوجوانوں، یوتھ ہے جیڑی، بالکل تیار ہوئی جاؤ۔ اگر حکومت مزید اساں کول ڈیلے کرنے کی کوشش کیتی، ایک ٹال مٹول کرنے کی کوشش کیتی، چوہدری منیر خان پوری اور چوہدری شباب ڈگار یہ تساں کی جناب کول دیسن، اور اساں جیڑا لائحہ عمل سی اساں انشاءاللہ اختیار کرساں، اور تساں نال جناب اساں مشاورت کرساں۔ اساں پوری کوشش ہے جتھے توڑی ہے اساں کوشش جاری رکھساں۔ ماڑی تو گلاں بڑیاں لمیاں ہوئی جانیاں نا۔ چوہدری شباب صاحب دیکھو ڈرائیونگ کری رہے نا۔ اے جناب اس وقت چوہدری شباب صاحب تے اساں جائی رہے ہاں۔ اساں انشاءاللہ تحریک جاری رکھساں، ساری رکھساں۔ دعاواں چ یاد رکھیا ہے۔ چوہدری منیر خان پوری کی اجازت دیو، چوہدری محمد شباب ڈگار اجازت دیو، انصر گلزار کی عمرے نی مبارکباد بھی دیساں اور نیکسٹ میٹنگ نے بارے چ بھی ڈسکس کرساں اور مزید اتھا کوشش کرساں اساں ویڈیو بنا اور واپسی پر تساں کی اساں اپ ٹو ڈیٹ کرنے رہساں کہ اس نیاں کیا گلاں ہوئیاں نا، کیا انہاں آکھیا اور کیا اس بارے چ کتنی بڑی ڈسکس ہوئی ہے اور آئندہ اس طرح لائحہ عمل کیا ہوسی۔ انشاءاللہ اساں ہر جگہ، ہر محلے، ہر دروازہ ٹھڑکانے رہساں جتھے توڑی اساں نے حقوق نہ ملن اور اساں کی میرپور ڈویژن چ انٹرنیشنل ایئرپورٹ نہ ملیا۔ چوہدری منیر خان پوری کی اجازت دیو، چوہدری محمد شباب ڈگار کی، اور ملتے ہیں ایک چھوٹی سی بریک کے بعد۔